تے ذری پاݨی دی سپیڈ زیادہ۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جناب، اس ٹائم ݙیہدے پئے وے پچھاں پاݨی دی سپیڈ، اے میں آپ دے گھراں دے نال کھڑا جناب۔ لیکن سارا علاقہ جناب ڈوب چکا ہے۔ لیکن پورا علاقہ جیڑھا ہے نا، موضع جندوشاہ چکری سیال دا، جتھے وی دید بھوینا پئے جناب، پاݨی ہی پاݨی جناب۔ اے ݙٹھے وے، اے حالات ہن، سارے کول کوئی روڈ سارا کٹی چکا ہے۔ جی کم از کم نا، ٹاکے آدھا کلومیٹر دے فاصلے تے ٹاکے، اے سارے ٹاکے تھئے پئن۔ اے موضع جندوشاہ چکری سیال، میں اڳاں ونڄ تے نا ٹاکے دے وچوں لنگھ تے پرہاں ونڄ تے تہاکوں وزٹ کروینا، کیا حالات ہے جناب، کیا حالات نہیں جناب۔ جڑے رہسو میرے ولاگ نال۔ میری کوشش ہے کہ جیڑھی جگہ تے موضع جندوشاہ چکری سیال ہے، تباہیاں مچیاں پئین، میں تہاکوں ݙکھاواں جناب۔ میرے نال جڑے رہسو۔ جناب سے میں اتھے آ ڳیا جھوک تے جناب، سیالاں والی جھوک، اڳوں مسجد آ ڳئی جناب، ٹھیک ہے، ماہر ملازم دا گھر۔ اتھے میں اس جھوک تے آیا نا، او ٹک ٹپ تے بڑی مشکل نال آیا، ݙٹھے وے میرے پیش اڳوں اے ٹک ٻہوں وݙا پیا جناب، سپیڈ وی ایندی بڑی ہے۔ ہݨ کوشش کرینا ایکوں ٹپداں، اے ٹپ تے ول مزید جیڑھے نا اڳاں نکلدے، او زوم کر تہاکوں ݙکھاواں۔ او اڳوں ٻیا ٹک واندا پئے اسلم جوئیے دے گھر دے اڳوں جناب۔ اے مسجد آ ڳئی جناب، اے ٹوٹل اے ݙیکھو، اے یکا پاݨی۔ میری کوشش ہے کہ یار تھوڑے جیہے نا اے وزٹ کرواواں۔ میرے بھرا کچھ اتھوں علاقے والے ٻاہر ڳئے لڳے نا، او آہدن یار وحید بھائی کوشش کیتی کر ساکوں آپدے گھراں دے نال تاں وزٹ کروا، کیا حالات ہن جناب۔ اے سئیں، اے آ ڳیا سئیں، گھر آ ڳیا یاسین بھائی دا جناب، اے گھر آ ڳیا جناب۔ اے اڳوں سئیں بھائی اظہر کھڑا ہے، ہک منٹ آہدا کھڑا کہ یار اتھوں تھوڑا جیہا نا آ میری ہیلپ کر، لنگھا ونڄ۔ لیکن پاݨی دی جیڑھی سپیڈ ہے نا، بہت ہی ہے جناب۔ ہاں، میری کوشش ہے کہ یار میں اڳاں ونڄ تے تہاکوں وزٹ کرواواں۔ اڳوں جامع مسجد، ایں توں وی وݙے وݙے وڳل تھئے پئن۔ ہݨ میں لنگھداں وچوں، میرے نال جڑے رہسو، میں ݙیہداں کیا صورت حال ہے اڳاں ونڄ تے، دعا ہی کریسو جناب۔ اوئے! دعا کریسو، اڳاں ونڄ تے تہاکوں وزٹ پورا نا ݙکھینا کیا صورت حال ہے جناب۔ تے ذری پاݨی دی سپیڈ زیادہ۔ جی جناب، میں اس ٹائم پرلی سائیڈ توں کھڑا ہاں، اس سائیڈ توں تساں ݙٹھے کراس تھیندا میکوں، بڑی مشکل نال کراس تھیاں۔ میں او اتھ آ ڳیا، اڳوں آ ڳئی سی ساری مسجد۔ میری کوشش ہے کہ اتھے جیڑھے وݙے وݙے بھاویں ٹک ہن نا، بھاویں ٹھلݨا پیا نا، تہاکوں ݙکھیساں سہی کیا صورت حال ہے میرے علاقے دی۔ اس ٹائم ساری صورت حال علاقے دی بالکل خراب ہے جناب۔ ݙیکھو نا، اے سارا پاݨی ہی پاݨی ہے جناب، جتھے نظر پوے پاݨی۔ اے موضع جندوشاہ چکری سیال مین مسجد کھڑی، جامع مسجد جناب، اڳوں اسلم جوئیے دا گھر تھی ڳئے جناب۔ اتھے میں ݙکھینا کیا صورت حال ہے۔ او مین جیڑھا ٹک ہے نا، ٻہوں وݙا ٹک ہے جناب۔ پاݨی دی سپیڈ چیک کرو، بڑی سپیڈ ہے اس ٹائم۔ اے سارا ݙیکھو نا، اے چوہدری عارف دیاں دکاناں تھی ڳئیاں جناب۔ اے ݙیکھو، اے سامݨے اے مدرسہ تھی ڳئے جناب، اے بھائی طاہر دا گھر تھی ڳئے جناب۔ اتھے پاݨی دی سپیڈ دی ڳالھ کراں، بڑی مشکل نال ٹپاں۔ اڳاں میں نا تہاکوں، اڳاں تہاکوں ݙکھینا کیا صورت حال ہے، کیا صورت حال نہیں، لیکن ولاگ نال جڑے رہسو، بھراواں کوں پوری ڈیٹیل ݙکھینا اڄ میں تہاکوں چکری سیال دی جناب۔ اے مسجد آ ڳئی جناب، اے مسجد آ ڳئی۔ اس مسجد نال آرو ٻارو سئیں پاݨی ہے، فل پاݨی وے جناب۔ اے بھائی طاہر بھائی ہوراں دا گھر تھی ڳیا، اے مدرسہ تھی ڳیا جناب۔ مدرسے دے وی ݙٹھے وے، اتھے بادگی دانے والی جگہ، نہ تاں اتھے پاݨی پاݨی ہو ڳیا۔ اے ݙیکھو نا، اے دریا بھرا کھڑا وے۔ اگر اے ٻنی نہ ݙیندے، اگر اے ٻنی نہ ݙیندے تے سدھا مدرسے کوں نقصان ہے۔ جیڑھا مسجد، ٻہوں وݙی مسجد ہے جناب۔ پچھلی دفعہ ہی اے جگہ تے ٻنی کائنا ݙتی ہوئی ہئی۔ اے ٻنی جیویں پاݨی اتھوں نکلا، مسجد کوں، سپیشل مسجد کوں تے مدرسے کوں نا، اے نقصان پہنچیندا جناب۔ جناب، اتھے بڑی مشکل نال اتھے آ پہنچا جناب، موضع جندوشاہ چکری سیال دی مین مسجد ہے نا، اتھے آ پہنچ جناب۔ اے بھائی طاہر دا، ملازم بھائی دا گھر تھی ڳیا، جیڑھی اتھے مین ٹک جیڑھا اتھے وڳل گھتی پئی ہے نا جناب، اے ٹک پیا ویسی، اسلم بھائی دا ٹک پیے۔ اسلم بھائی دا جیڑھا ٹک پیے نا، اتھے بڑی پریشانی بݨائی کھڑا ہے ایہو ٹک۔ اے جیڑھا مین دریا ہے نا، ایویں سمجھ لو اے دریا پیا ہی ٹک دے وچ کھڑا وے جناب۔ اے ٹک تھی ڳیا، اڳوں میں زوم کراں، ہک اے ٹک تھی ڳیا، جیڑھا اتھے چکری سیال دے جیڑھے مین جگہ ہے، جتھے سیالاں والی جھوک ہے نا، اے مین مسجد، جامع مسجد دے کول جیڑھی سب توں جیڑھی خطرناک ٹک وے نا سئیں، اے خطرناک ٹک واندا پیا جناب، اے ٹک وے جناب۔ اتھے تہاکوں میں مزید زوم کر تے ݙکھاواں، ٹوٹل پاݨی پاݨی ہے۔ اتھے تہاکوں اے وی ݙسی ونڄاں، اے 2023 دے وچ اتھے سیلاب نے بڑی تباہی مچائی ہئی۔ اتھے دکاناں، اتھے گھر تھی ڳئے، اتھے بڑی رونق ہوندی ہے جناب۔ اے اسلم بھائی دے گھر دے نال ٹوٹل نا، اتھے پہلے وی 2023 دے وچ سیلاب تباہی مچا ڳیا ہئی، ہݨ وی اپݨی مدد آپ لڳے ودن، ڳتھلے شتھلے اڳوں سٹینے ودن۔ ݙیکھو نا، لوگ بڑی محنت کرینے پن، لیکن تہاکوں پتہ ہے اس ٹائم انہاں لوگاں دے موضع جندو شاہ چکری سیال دے جیڑھی فصلاں ہن، انہاں دا ککھ کائنی رہیا۔ ہݨ او لوگ کوشش کریندے پن، فصلاں تے چلو ڈب ڳئیاں، اپݨا گھر تاں بچا لوں جناب۔ اتھے آپدے گھراں دی جیڑھی پوزیشن ہے، او گھراں دے کول اتھے گھراں دی پوزیشن we down ہے، پاݨی آروں ٻاہروں مل ڳئی ہے۔ اے ملک برادران دا تہاکوں میں گھر چیک کرواواں، اے ݙیکھو نا، اے زوم کر تے ݙکھاواں، اے ٹوٹل انہاں دی کندھی شندھی جیڑھی ہن نا، او ڈھہ ڈھوئی ڳئی ہیں جناب۔ ݙیکھو نا، بالکل صورت حال اتھے خراب ہے۔ پاݨی آروں ٻاہروں چفیر اسے مل چکا ہے، موضع جندو شاہ چکری سیال دے وچ اتھے حالات بالکل ڈاؤن تھی ڳئے جناب۔ اے انہاں دے ملکاں دے گھر دے کول تہاکوں زوم کر تے ݙکھاواں جناب، ݙیکھو نا، انہاں دی کندھیاں شندھیاں ٹوٹل ڈھہ ڈھو ڳئیاں جناب۔ اے بھائی اسلم دے گھر دے کول ݙیکھو نا، او آپدے اڳوں تھوڑی جیہا جیڑھے ہن گٹو شٹو رکھ تے او کوشش کریندا پئے پاݨی اندر نہ وڑے۔ اتھے تہاکوں سارا ٹوٹل وزٹ کروایا جناب۔ اتھے جیڑھے ساݙے کول بھائی جان حالات ہن نا، بالکل خراب ہن، بہت مشکل بݨ ڳئے جناب اتھے زندگی گزارنی نا۔ اتھے ٹینشن اتنی ودھدی ویندی ہے نا، حد کولوں زیادہ جناب۔ اتھے پاݨی چڑھݨ کر اتھے بھائی طاہر بھائی بیٹھے، اے اوندا گھر تھی ڳئے جناب۔ میں زوم کر تے ݙکھاواں، اتھے پریشانی دی حالت ہے نا، لوگ گھراں تے نہیں، ٻاہروں بیٹھن کہ چیک کریندے بیٹھن، پاݨی اگر زیادہ لڳدا ہے نا جناب، کوشش کریں تھوڑی بہت مٹی شٹی ݙے ݙیو، اتنا کوشش کر کے بھائی جگو بھائی کھڑن، اسلم بھائی دا گھر ہے سئیں، اے اسلم جوئیہ صاحب دا۔ جناب اتھے حالی تک پاݨی دی رفتار تیز ہے، کیا صورت حال ہے؟ پاݨی بھائی جان ودھدا پیا مسلسل۔ مسلسل، کچھ آسرا کیتی کھڑے وے گھراں دے ٻاہروں؟ بس کر کے کوئی تھیلے شیلے لائی کھڑے، کوئی ترپال شرپال ݙے کے، کوئی آسرا آپ دا جو کوئی تھیا کھڑے، او کیتی کھڑے، بس کوئی اللہ خیر کرے۔ زمین شمین دی کوئی بچت پئی ہے یا او؟ بھائی جان کوئی نہ، کوئی بچت کائنی، جیڑھی اپݨی کاشت ہے ساری ہی ٹائم ٻڈ چکی ہے، ساری سیلاب دی وجہ۔ اتھے لوگاں دے پہلے تاں فصلاں ڈبیاں، ہݨ اس ٹائم نا انہاں کوں فصلاں دی تانگھ لے ڳئی جناب، ہݨ آپدے گھراں دے ٻاہروں ٻاہروں کوشش کریندے پن، آپدے گٹوآں شٹوآں نال نا بڑی کوشش جاری جناب۔ بھائی جان، اتھے پاݨی دی تساں ݙسیسو کہ مسلسل اڄ میکوں ہݨ ہی لڳدا پئے کہ مزید تیزی تھیندی پئی ہے، کیا صورت حال ہے؟ بالکل۔ تساں حالی وی آپدی مدد آپ لڳے ودے ہو جناب؟ جی، بالکل۔ اچھا۔ سامݨے تھیلے لڳے پن بھائی جان، اچھا۔ ترپال مٹی شٹی لیندے کھڑے۔ بھائی جیویں پاݨی دا اضافہ تھیندا پئے، اونویں تھیلے بھر تے اڳوں لیندے۔ اتھے حالی تک پہلے کسان جیڑھی جمع پونجی ہئی جناب، انہاں پہلی سلٹ آپدے ٻناں تے لائی ہے۔ ٻن جیڑھے مضبوط کرݨ توں بعد انہاں کوشش کیتی یار اگر چلو ٻن بچسن تے فصلاں بچ ویسن۔ جیڑھے ویلے ٻن ترٹن جناب، اس ٹائم پہلے فصلاں ڈب چکیاں جناب۔ اچھا، اوں توں بعد ہݨ کسان اپݨے فصلاں کوں چھوڑ تے آپدے آروں ٻاہروں او آہدن کوشش کرو آپدے اے گھر دی جیڑھی چھت ہے اوہا بچ ونڄے جناب۔ ہر بندہ ساݙے کول اتھے ݙیکھو نا، میں اتھے زوم کر تے پہلے وی تہاکوں ݙکھائی ہے، مزید وی تہاکوں ݙکھایا نا، اے علاقے دے حشر تھئے پئے وے۔ بالکل آروں ٻاہروں سئیں پاݨی، اے میں تہاکوں زوم کر تے ݙکھاواں جناب۔ اے ݙیکھو نا، اے اپݨا گھراں دے ٻاہروں ݙیکھو نا، اے دیواراں ڈھٹھیاں پئین۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے عوام کول اتھے حالی کوئی سہولیات وی کچھ کائنی۔ اتھے لوگ جیڑھے ہن، اگر کشتی واسطے یا 1122 کوں کال کرن، او وی میسر کائنی۔ میں تہاکوں ݙکھاواں زوم کر تے، اڳاں بندے کراس تھی ڳئن، کیونکہ فیملی نال ہن، اچھا نہیں ہوندا کہ فیملی کوں زوم کر تے ݙکھاواں۔ لوگ اپݨی مدد اتھوں لنگھدے پئن۔ اتھے 1122 دا حق بݨدا، اتھے ساݙے کول کھڑے نا، اگر کوئی مسئلہ مسائل بݨدا ہے، اگر سارے وستی والے پہلے تاں انہاں دے گھر پہلے کوشش کائنی، ہݨ او اگر گھراں دا خیال رکھی بیٹھے ہن، لوگاں کوں جیڑھے ویلے کمنٹ کرن، بھائی جان تساں کوں فون کیتا ہے، تہاکوں کال کیتی ڳئی، تساں علاقے چھوڑ ݙیوا۔ بھائی جان ساݙے کول اتھے حالات ایسے خراب ہن، اگر گھر چھوڑوں نا، ساݙے کول چوری چورکی دا اتنا ٹینشن ہے، اگر اساں گھر چھوڑوں، گھر دا ککھ نہیں رہندا۔ ہک ہک بندہ، ݙو ݙو بندے اپݨے گھراں چ بیٹھن، اپݨے گھراں دا خیال کیتے بیٹھن۔ اگر گھراں چ نہ ٻہوں، بالکل گھر دی جیڑھی چیز ہے، او ککھ نہیں رہندا۔ تے اگر گھر چھوڑ ونڄو تو پریشانی بڑھدی ہے۔ اتھے لوگ اپݨے دریا دے وچوں، اتھے والاں دے وچوں نکلدے نا، بڑی پریشانی بڑھدی ہے۔ میں ریسکیو عملے کوں ہک عرض کریساں کہ بھائی جان، اتھے ساݙے کول کوئی ہک کشتی کھڑائی ونڄے۔ اگر لوگ اتھے کال کرن، بروقت انہاں کوں اٹھا تے کتے حفاظت والی جگہ تے کھڑایا ونڄے۔ باقی صورتحال میں تہاکوں پوری ݙکھائی ہے۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان، انشاءاللہ کل والی ویڈیو ݙکھیسو، انشاءاللہ اڳاں نکلسوں، تہاکوں مزید وزٹ کرویساں۔ السلام علیکم۔